ڊي نيوز ۾ خبرن ۾ اپڊيٽ جو سلسلو جاري آهي. خبر شامل ڪيون پيا ٺٽو کان. پريس ڪلب ميرپور ساڪرو جي جاکوڙي ڪردار روزاني ڪاوش جي رپورٽر سينئر صحافي قادر مولويپوٽو جو جنم ڏينهن تقريب پريس ڪلب ميرپور ساڪرو ۾ ٿي گذري. پريس ڪلب ميرپور ساڪرو جي صحافين ۽ سماجي اڳواڻن قادر مولويپوٽو کي سنڌ جي سوکڙيون ۽ اجرڪون لنگيون پهرايون. ان موقعي تي پريس ڪلب ميرپور ساڪرو جي صدر ڊاڪٽر زاهد حسين شاهه ڳالهائيندي چيو ته قادر هميشه سنڌ جي ٻرندڙ مسئلن تي اڳڀرو رهيو آهي. پاڻي جي کوٽ هجي، بند پيل اسڪول يا عابده ملاح، رمضان سمون معاملو هجي، پنهنجي ساحلي پٽي سميت پوري ضلعي جي هر ٻرندڙ معاملن تي اڳين صف ۾ نظر ايندو آهي. صحافي ۽ سماجي دوستن سينئر صحافي قادر جي زندگي تي روشني وجهي دعائون گهريون. پريس ڪلب ساڪرو جي ٽيم يوسف شاهين، احمد شاهه بخاري، اقبال ڪلوئي، اعجاز شيخ، اشرف خاصخيلي، تاج محمد خاصخيلي، اي ڊي شيخ ۽ پريس ڪلب ٻوهارا جي صدر عبدالعزيز سومرو، عبدالغني عباسي، پي پي اڳواڻ رئيس علي بخش مري، سماجي اڳواڻ سڪندر شيخ، شوڪت علي ڪنڀار، صدام شيخ، خدا بخش مري، ڌڻي بخش سيرو ٻيا موجود ها. رپورٽ ڪرائي محمد اشرف خاصخيلي، بيورو چيف بي نيوز ٺٽو.